ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيەلەرنى باشلايمىز. لېكسىيە دېسىلە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيەلىرىمىزنى سۆزلەشتىن ئەۋۋەل ۋەتەنداشلارنىڭ سەمىگە سالىدىغان شۇنداق بىر ئىش باركى، ئۇ بولسىمۇ، بىز ئاساسىي جەھەتتىن ئېيتقاندا، 2017-يىلى چاۋشيەن، كورېيە يېرىم ئارىلى ۋەقەسى ياكى يادرو قوراللىرى مەسىلىسى، 2018-يىلدىن ئېيتقاندا، ئاساسىي جەھەتتىن جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى سودا تىجارەت مۇناسىۋەتلىرى، سودا تىجارەت سۈركىلىشى، ئەڭ ئاخىرىدا سودا تىجارەت ئۇرۇشى دېگەندەك مۇشۇ مەسىلىلەر بىلەن بىز ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە دىققەت قىلىپ كەلدۇق. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئوتتۇرىسىدىكى سىياسەت ۋە باشقا مەسىلىلەرنى تەھلىل قىلدۇق، ۋەتەنداشلار. سىلەر بىلەن بىرلىكتە ئەمدىلىكتە قارىساق، دەۋر ئايرىيدىغاندەك ياكى يىللارنى ئايرىيدىغاندەك تۇرىمىز. مەسىلەن، 2019-يىلدىن باشلاپ ھازىر يېڭى بىر ئاتالغۇ ياكى يېڭى بىر ئىسىم سىزنىڭ بىزنىڭ تەتقىق قىلىدىغان ۋە مۇھاكىمە قىلىدىغان دائىرىمىزگە كىرىپ كەلدى. ئۇ بولسىمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا پەن تېخنىكا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى باشلاندى، دېدى. ئەمدى تۆۋەندىكى لېكسىيەلىرىمىزدىن كېيىنكى تۆت پارچە لېكسىيە مۇشۇنىڭغا قارىتىلغان. دېمەك، 2019-يىلىدا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر ئاۋۋالقى يىلدىكى ياكى 2018-يىلدىكى سودا تىجارەت ساھەسىدىن ئەمدى پەن تېخنىكا ساھەسىگە كۆچىدىغاندەك قىلدى. لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بىرىنچى لېكسىيە ماۋزۇ مۇنداق: ئىسلاھات نابۇت بولدى. جۇڭگونىڭ ئىستىقبالى نەدە؟ ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 29-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيوسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ئۆتكەن يىلى 12-ئاينىڭ 29-كۈنى. 2018-يىلى جۇڭگونىڭ ئىسلاھات ئىشىكىنى ئېچىۋېتىشىگە 40 يىل تولغان بىر يىلدۇر. بۇ توغرىدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ مەخسۇس نۇتۇق سۆزلىدى. ئەكسىچە، تازا ئۈمىدۋار بولالمىدى. سېكرېتار جاۋ زىياڭنىڭ ھازىر ھايات ياشاۋاتقان كاتىپى باۋتۇڭ توغرىدىن توغرا شى جىنپىڭنىڭ دوكلاتى كېچىكىپ كەلگەن 30 يىلدا ئېلىپ بېرىلغان ئىسلاھاتقا مۇناسىۋەتلىك لەقەمدۇر دەپ كۆرسەتتى. بۇ دوكلات ئىسلاھات ئىشىكىنى ئېچىۋېتىشنىڭ نابۇت بولغانلىقىغا باراۋەردۇر دەپ كۆرسەتتى. جۇڭگو كېلەر قەدەمنى قانداق ئېلىشى كېرەك؟ جۇڭگو سىياسىي قانۇن مەكتىپىنىڭ پروفېسسورى سۇ خەن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو قاياققا قاراپ ماڭىدۇ؟ بۇ سوئال نۇرغۇنلىغان جۇڭگولۇق تىت-تىت بولۇۋاتقان مەنبەدۇر. باۋتۇڭ تىلغا ئېلىپ ئۆتكەن 30 يىل 1989-يىل 6-ئاينىڭ 4-كۈنىدىكى ۋەقەگە قارىتىلغان بولۇپ، ئەمەلىيەتتە پۇقرالارنى ئاساس گەۋدە قىلغان جۇڭگونىڭ ئىسلاھاتى ئاللىقاچان جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ سېكرېتارى دېڭ شياۋپىڭنىڭ تانكا بىلەن باستۇرۇشى، ئاپتومات بىلەن قىرغىن قىلىشى ئارقىلىق ھالاك بولغان ئىدى، دەيدۇ. 2019-يىلغا كىرىپ كېلىۋاتىمىز. جۇڭگونىڭ كەلگۈسى كۆڭۈل بۆلىدىغان بەزى ئالىملارنىڭ ماقالىلىرىغا قارايدىغان بولساق، نۇرغۇن كىشىلەر جۇڭگونىڭ كەلگۈسىدىن ئۈمىدسىز بولسىمۇ، لېكىن كۈرەش قىلىش ئىرادىسى بوشاشقىنى يوق. 30 يىل بۇرۇن لاتقا ماۋزۇلۇق ھۆججەتلىك فىلىمنى ئىشلىگەن نۆۋەتتە ئامېرىكىدا ياشاۋاتقان سۇ شاۋكاڭ فېيسبۇكتا مۇنداق سوئال قويدى: 4-ئىيۇن ھەرىكىتىگە 30 يىل بولدى. بىز نېمە ئويلاۋاتىمىز؟ بىز نېمە دېيەلىشىمىز مۇمكىن؟ بىر مەنىدىن ئېيتقاندا، تيەنئەنمېن ۋەقەسى دەل مۇشۇ سۇ شاۋكاڭلار بىرلىشىپ ئىشلىگەن فىلىم، ھۆججەتلىك فىلىم تۇتۇرۇق بولۇپ ياكى ئۈلتە بولۇپ، 89-يىلدىكى ۋەقەنى پەيدا قىلدى دەپمۇ ئاتىلىدۇ جۇڭگو تارىخىدا. ئۇ ئارقىدىنلا يەنە مۇنداق دېدى: بىزنىڭ تەسەۋۋۇرلىرىمىز ۋە سۆزلىرىمىز پۈتۈنلەي تۈگەشتى. ئىسلاھات زورىۋاللىقنى ئىپادىلەيدىغان بىر سۆز بولۇپ قالدى. ھەقىقەتەن ھالاك بولغان، تۈگەشكەن بىر سۆز ئىبارە. يەنىلا نۇرغۇنلىغان كىشىلەر تەسەۋۋۇر سۆز ئىبارىلىرىنى كونترول قىلىپ، 30 يىلدىن بېرى ئىزچىل تاشقا ئايلانغان ئىپادە بولۇش بىلەن، يەنى ئۆزىنى، تۈزۈمنى قۇتقۇزىدىغان ئىبارە بولۇپ، ئاللىقاچان تۈگەشتى. ئىسلاھات بۈگۈنكى كۈندە ئۆزىنى، كومپارتىيەنى، تۈزۈمنى، سوتسىيالىستىك تۈزۈمنى قوغدايدىغان ۋە ئۇنى داۋاملاشتۇرىدىغان بىر ئىبارە بولۇپ قالدى، خالاس. ئەمەلىيەتتە ئىسلاھات يوقتى. سۇ شاۋكاڭ مۇنداق ھېسابلىدى: ھازىر ھەزىم، كەچۈرۈڭلار، ھەزىم قىلىش ئىقتىدارى بۇرۇنقى ھەر قانداق چاغدىكىدىن ھالقىپ كەتتى. خەلقئارا مۇھىتمۇ تەرتىپسىز، نازۇكلىشىپ كەتتى. سۇ شاۋكاڭ داۋاملاشتۇرۇپ مۇنداق دېدى: يەنە بىر 30 يىلنىڭ بولۇشى ئەمدى مۇمكىن ئەمەس. شۇڭلاشقا جۇڭخۇا مىللىتى ئەڭ خەتەرلىك پەيتكە كەلمىگەن بولسا، ئۇنداقتا ھەر بىر ئادەمنىڭ قەدىر-قىممىتى ئەڭ ئاخىرقى پەيتكە، بەلكى ھالقىلىق پەيتكە يېتىپ كەلدى. ئىسلاھات نېمە بولۇشى كېرەك ئىدى؟ باۋتۇڭنىڭ نەزىرىدە ئىسلاھات ماۋزېدۇڭ تىكلىگەن سىياسىي تۈزۈمنى ئۆزگەرتىش بولۇشى كېرەك ئىدى. ئىسلاھاتتا قۇلاققا ياققۇدەك سۆزلەر بولمايدۇ، ئالاھىدە ھېكمەتلەرمۇ بولمايدۇ. لېكىن كۆپلىگەن جۇڭگولۇقلار پەقەت قۇل بولۇشنى خالىمايدۇ. لېكىن ياشاشنى خالايدۇ. نۇرغۇنلىغان كومپارتىيە ئەزالىرى ئىسلاھاتقا قاتناشتى. خۇ ياۋباڭ، جاۋ زىياڭ، ۋەنلى قاتارلىق ئاتاقلىق كىشىلەر بۇنىڭ ئىچىدە. بۇلار سىياسىي ئىسلاھاتقا قاتناشتى. ئۇلار جۇڭگودا قۇل بولۇشنى خالىمىغانلارغا ھېسداشلىق قىلدى. ئۇلار ئۆزلىرى قۇل بولۇشنى خالىمايتتى. قويۇۋېتىش، پۇت-قولىنى قويۇۋېتىش، ھوقۇقنى قويۇۋېتىش، مەنپەئەتنى قويۇۋېتىش، جانلاندۇرۇش. جاۋ زىياڭ، خۇ ياۋباڭلارنىڭ سىياسىي تەشەببۇسى ئىدى. بۇنىڭدىن كېيىن جۇڭگو قانداق بولىدۇ؟ باۋتاڭ مۇنداق جاۋاب بەردى: مەن تەقدىرچىلىك قىلالمايمەن. مەن شۇنداق ئويلايمەن، ئەگەر دۆلەت مارشىنىڭ بىرىنچى جۈملىسى ئۆزگەرتىلىدىغان بولسا، قۇل بولۇشنى خالىمايدىغانلار جۇڭگودا ھېچبىر تۈگەپ كەتمەيدۇ ھەم كەم بولمايدۇ. مىللەتنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك سۆزلەردە ئۆزگەرتىش دېگەن نېمە؟ ئۆزگەرتمەيمىز دېگەن يەنە نېمە؟ يېقىندا رەئىس شى جىنپىڭ شۇنداق دېدىغۇ، شۇنىڭغا قارىتىلىپ ئېيتىلىۋاتقان سۆزلەر. ئۆزگەرتەلەيمىز دېگىنى نېمىسى؟ ئۆزگەرتەلمەيمىز دېگىنى يەنە نېمىسى؟ ھەرگىزمۇ بىر پارتىيە، بىر گۇرۇھ سۆزلەيدىغان ئىش ئەمەس ئىدىغۇ. ھەرگىزمۇ ئوردا سىياسىتىنى كونترول قىلىپ، بىر ئادەمنىڭ قولىدىن چىقىدىغان مەخپىي مەشغۇلات ئېلىپ بارىدىغان ئىش ئەمەس ئىدىغۇ. پەقەت خەلقئارا، پەقەتلا خەلقلا، كەچۈرۈڭلار، ئىگىلىك ھوقۇقنىڭ ئىگىسى. جۇڭگولۇقتا شۇنداق ئىدىيەلەر ئوتتۇرىغا چىقتى. ئەركىنلىك، دېموكراتىك، ئاساسىي قانۇن ئىسلاھاتى يولىغا ماڭغان خىيالىي سەزگۈلەر. تيەنئەنمېن ۋەقەسى، 6-ئاينىڭ 4-كۈنىدىكى زور قىرغىنچىلىق بىلەن ئادا-جۇدا بولدى.